ربنا تقبل منا إنك أنت السميع العليم وتب علينا إنك أنت التواب الرحيم صلى الله تعالى على خير خلقه نور عرشه زينة فرشه قاسم رزقه محمد وعلى آله وصحابه أجمعين برحمتك يا أرحم الراحمين. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا يستوي أصحاب النار وأصحاب الجنة. أصحاب الجنة هم الفائزون. لو أنزلنا هذا القرآن على جبل لرأيته خاشعا متصدعا من خشية الله. وتلك الأمثال نضربها للناس لعلهم يتفكرون. هو الله الذي لا إله إلا هو عالم الغيب والشهادة هو الرحمن الرحيم. هو الله الذي لا إله إلا هو الملك القدوس السلام المؤمن المهيمن العزيز الجبار المتكبر. سبحان الله عما يشركون. هو الله الخالق البارئ المصور له الأسماء الحسنى يسبح له ما في السماوات والأرض وهو العزيز الحكيم. بسم الله الرحمن الرحيم. ألهاكم التكاثر حتى زرتم المقابر. كلا سوف تعلمون ثم كلا سوف تعلمون. كلا لو تعلمون علم اليقين لترون الجحيم ثم لترونها عين اليقين ثم لتسألن يومئذ عن النعيم. بسم الله الرحمن الرحيم. قل يا أيها الكافرون لا أعبد ما تعبدون ولا أنتم عابدون ما أعبد ولا أنا عابد ما عبدتم ولا أنتم عابدون ما أعبد لكم دينكم ولي دين. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل هو الله أحد الله الصمد لم يلد ولم يولد ولم يكن له كفوا أحد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الفلق من شر ما خلق ومن شر غاسق إذا وقب ومن شر النفاثات في العقد ومن شر حاسد إذا حسد. بسم الله الرحمن الرحيم. قل أعوذ برب الناس ملك الناس إله الناس من شر الوسواس الخناس الذي يوسوس في صدور الناس من الجنة والناس. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين. آمين.
بسم الله الرحمن الرحيم. ألف لام ميم. ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين الذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. وإلهكم إله واحد لا إله إلا هو الرحمن الرحيم. إن رحمة الله قريب من المحسنين. دعواهم فيها سبحانك اللهم وتحيتهم فيها سلام وآخر دعواهم أن الحمد لله رب العالمين. ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون الذين آمنوا وكانوا يتقون. وما أرسلناك إلا رحمة للعالمين. ما كان محمد أبا أحد من رجالكم ولكن رسول الله خاتم النبيين وكان الله بكل شيء عليما. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا مولانا محمد صاحب التاج والمعراج والبراق والعلم دافع البلاء والوباء والقحط والمرض والألم. اسمه مكتوب مرفوع مشفوع منقوش في اللوح والقلم. سيد العرب والعجم. جسمه مقدس معطر مطهر منور في البيت والحرم. شمس الضحى بدر الدجى صدر العلاك نور الهدى كهف الورى مصباح الظلم. جميل الشيم شفيع الأمم صاحب الجود والكرم. والله عاصمه وجبريل خادمه والبراق مركبه والمعراج سفره وسدرة المنتهى مقامه وقاب قوسين مطلوبه والمطلوب مقصوده والمقصود موجود. سيد المرسلين خاتم النبيين شفيع المذنبين أنيس الغريبين رحمة للعالمين راحة العاشقين مراد المشتاقين شمس العارفين سراج السالكين مصباح المقربين محب الفقراء والغرباء والمساكين سيد الثقلين نبي الحرمين إمام القبلتين وسيلتنا في الدارين صاحب قاب قوسين محبوب رب المشرقين ورب المغربين جد الحسن والحسين جد الحسن والحسين
جد الحسن والحسين مولانا ومولى الثقلين أبي القاسم محمد بن عبد الله نور من نور الله نور من نور الله نور من نور الله يا أيها المشتاقون بنور جماله بلغ العلا بكماله كشف الدجى بجماله حسنت جميع خصاله صلوا عليه وآله صلوا عليه وآله صلوا عليه وآله وصحبه وسلموا تسليما كثيرا كثيرا دائما أبدا سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر الله أكبر ولله الحمد برحمتك وكرمك وجودك يا أرحم الراحمين. بسم الله الرحمن الرحيم الحمد لله رب العالمين والعاقبة للمتقين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين اللهم صل على سيدنا ومولانا محمد معدن الجود والكرم وعلى آله وصحبه وبارك وسلم. يا الله يا رحمن يا رحيم يا الله يا رحمن يا رحيم يا حنان يا منان يا سبحان يا ديان يا ذا الجلال والإكرام يا بديع السماوات والأرض يا ذا القوة المتين يا أرحم الراحمين يا أرحم الراحمين يا أرحم الراحمين. یا رب العالمین ہم سب کا یہاں پر جمع ہونا، تیرے کلام پاک کی تلاوت کرنا، تیرے محبوب کی مدحہ سرائی کرنا، ختم خواجگان شریف پڑھنا، ذکر و اذکار کرنا، ختم شریف پڑھنا اپنی بارگاہ میں قبول و منظور فرما. الہ العالمین یا رب العالمین ہماری آج کی اس محفل کو اپنی بارگاہ میں شرف قبولیت عطا فرما. نبی کریم صلی اللہ علیہ وسلم کے صدقہ توسل سے الہ العالمین اس محفل کو اپنی بارگاہ میں قبول و منظور فرما. یا رب العالمین جو ثواب رحمت کاملہ سے تو ہمیں عطا کرے اسے ہم سرکار دو عالم صلی اللہ علیہ وسلم کی بارگاہ میں ہدیتاً تحفتاً محبتاً پیش کرتے ہیں، قبول و منظور فرما. تمام انبیاء علیہ السلام، تمام صحابہ کرام، تمام صحابیات، تمام امہات المؤمنین، تمام اہل بیت اطہار رضوان اللہ علیہم اجمعین کی ارواح کو تحفتاً پیش کرتے ہیں، قبول و منظور فرما. تمام شہداء بدر، شہداء احد اور بالخصوص شہداء کربلا، سید الشہداء امام علی مقام امام حسین رضی اللہ تعالی عنہ کی بارگاہ میں تحفتاً پیش کرتے ہیں، قبول و منظور فرما. الہ العالمین یا رب العالمین سید الشہداء امام علی مقام کے تمام رفقا جو کربلا میں مولا کریم تیرے اعلاء کلمت الحق کے لیے شہید ہوئے، ان سب کی بارگاہ میں تحفتاً پیش کرتے ہیں، قبول و منظور فرما. الہ العالمین بالخصوص اس تمام کا ثواب پیر پیرا میر میرا حضور سیدنا شیخ عبد القادر الجیلانی حضور غوث اعظم رضی اللہ تعالی عنہ کی بارگاہ میں پیش کرتے ہیں، قبول و منظور فرما. الہ العالمین تمام سلاسل کے بزرگان دین کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما. سلسلہ عالیہ، قادریہ، نقشبندیہ، سوروردیہ، چشتیہ، رفاعیہ، شاذلیہ، ابو العلیہ، جہانگیریہ، حسنی، حسینیہ، قلندر، شتاریہ، مدارویہ کی بزرگوں کی روح کو تحفتاً پیش کرتے ہیں، قبول و منظور فرما. خواجہ خواجان خواجہ غریب نواز رحمت اللہ تعالی علیہ کی بارگاہ میں تحفتاً پیش کرتے ہیں، قبول و منظور فرما. الہ العالمین سیدی داتا علی اجویری رحمت اللہ تعالی علیہ کو پیش کرتے ہیں، قبول و منظور فرما. دیگر جن جن اکابرین اور بزرگوں کا اس مہینے میں
اس سے پروردگار ان سب کی بارگاہ میں تحفتاً پیش کرتے قبول و منظور فرما۔ بالخصوص ہمارے دادا مرشد خواجہ عثمان علی شاہ صاحب، خواجہ حسن میاں اور دیگر تمام ہمارے سلسلے میں جتنے بھی بزرگ ہیں، سب کی روحوں کو تحفتاً پیش کرتے ہیں قبول و منظور فرما۔ ان بزرگوں کے درجات کو بلند فرما۔ الہ العالمین یا رب العالمین ہمارے پیر و مرشد میاں حضور کو دراز عمر بالخیر عطا فرما۔ آپ کا سایہ شفقت محبت امت مسلمہ پر تا دیر قائم و دائم فرما۔ آپ کے انوار و تجلیات سے ہم سب کو مستفیض ہونے کی توفیق عطا فرما۔ آپ کے فیوز و برکات ہم سب کو حاصل کرنے کی توفیق عطا فرما۔ آپ کی تعلیمات پر ہمیں عمل پیرا ہونے کی توفیق عطا فرما۔ پیر و مرشد میاں حضور کی چاہت کے مطابق سلسلہ عالیہ کی خدمت کرنے کی توفیق عطا فرما۔ الہ العالمین ہمارے پیر خانے کو، ہمارے خانوادے کو آباد و شاد فرما۔ ہر قسم کی دشمنوں کی میلی نظر سے، حاسدین کے حسد سے، ظالموں کے ظلم سے، مکاروں کے مکر سے محفوظ فرما۔ الہ العالمین یا رب العالمین یا ارحم الراحمین جتنے بھی لوگ یہاں پر اپنی منتیں، مرادیں، نیتیں، ارادے لے کر آئے پروردگار، جو یوٹیوب پر چینل پر دیکھ رہے دعاؤں میں شریک پروردگار، اپنے محبوبین بندوں کا صدقہ، میرے مرشد کا صدقہ سب کی حاجتوں کو پورا فرما۔ تمام بیماروں کو شفا عطا فرما، قرض داروں کو قرض سے خلاصی عطا فرما، تنگ دستوں کو فراغ دستی عطا فرما۔ جتنے بھی لوگ ہمارے اہل ایمان دنیا سے چلے گئے سب کی بخشش و مغفرت فرما۔ دور و دراز سے جن جن احباب نے پیر و مرشد کی بارگاہ میں دعاؤں کے لیے کہا پروردگار سب کی حاجتوں کو قبول و منظور فرما۔ ہمیں اپنے پیر و مرشد کے قدموں سے ہردم وابستگی عطا فرما۔ الہ العالمین انہی کے قدموں میں ہمارا حشر فرما۔ روز محشر انہی کے قدموں میں ہمیں اٹھنے کی سعادت عطا فرما۔ سبحان اللہ باہر غم یار کوئی، سبحان اللہ باہر کشائش کار کوئی، سبحان اللہ کن فیکون، سبحان اللہ مراد من حاصل کن۔ آمین۔ اے خالق ہر بلندی و پستی، ششی زتاب کن زہستی، علم و عمل و فراغ دستی، ایمان و آمان تندرستی، الہی خیر گردانی بحق شاہ جیلانی۔ ربنا تقبل منا انك انت السميع العليم وتب علينا انك انت التواب الرحيم۔ صلی اللہ تعالی علی خیر خلقہ نور عرشہ زینت فرشہ قاسم رزقہ محمد وعلی آلہ وصحابہ اجمعین برحمتک یا ارحم الراحمین برحق لا الہ الا اللہ، لا الہ الا اللہ، لا الہ الا اللہ محمد رسول اللہ۔